أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كەيرىمىزدىن داۋام قىلىۋېتىمىز ئىنشائاللا. مۇسەننىپ دەيدۇ، بۇنىڭدا بۇ مۇداپقا ئەسلى ئېلىپلام كىرىش بولمايدۇ. مۇداپقا ئېلىپلامنىڭ كىرىشى بىر خىل مەنتىق قائىدىسى بويىچە ئېيتقاندا تەھسىلۇل ھاسىل دەيدىغان بىر گەپ بار. بولۇپ بولغان بىر ئىشنى يەنە مەن قايتا بولدۇرىمەن دېگەندەك، مەسىلەن، ئۇنىڭ ماھالدا زادى بولۇپ بولغان نەرسە زادى تەبىئىيكى ئۇنى ئۈستىنى قايتا مەن بولدۇرىمەن، قايتا قىلىنىپ بولغان نەرسىنى قايتا قىلىمەن دېيىشىمىز مۇھال ئىش بۇ. بىر ئىش قىلماقچى بولغان، بىر ئىشنى ۋۇجۇدقا كەلتۈرمەكچى بولغان بىر ئادەم ئەسلى نەسلى بولمىغان، ۋۇجۇد چىقمىغان بىر نەرسە مۇنداق كەلتۈرۈلسە، مۇنداق نەرسە كەلتۈرسە بولاتتى. تەھسىل ھاسىل دېگەن بولۇپ بولغان بىر ئىشنى، ھاسىل بولۇپ بولغان ئىشنى قايتا ھاسىل قىلىمەن، ھاسىل قىلىش دېمەكچىدە، بۇنىڭ مۇھال ئادەتتە. ئەمما بۇ يەردە ئەلىپلامدىكى مەقسەتنىڭ ئۆزىمۇ تونۇشتۇرۇش. نېمىنى تونۇشتۇرۇش؟ مۇداپنى تونۇشتۇرۇش. ئېلىپلامدىن بولغان مەقسەت. ئىداپەتتىن بولغان مەقسەتمۇ تونۇشتۇرۇش. ئىداپەت بىلەن تونۇلغاندىن كېيىن ئېلىپلامنىڭ كېلىش ھېچقانداق ئۇنىڭ ئېھتىياجى قالمىغانتى. ئاشۇ سەۋەبلىك تەھسىل ھاسىل لازىم كېلىپ قېلىپ قالدى دەيدۇ. ئىداپەت ئارقىلىق ھاسىل بولۇپ بولغان مەرىپىنىڭ ئۆزىنى، يەنى ئەلىپ ۋە لامنى ئەكىرىپ، يەنە ھازىر يەنە شۇنى مەن مەرىپنى ھاسىل قىلىمەن دېگەنلىك لازىم كېلىپ قالدى دەيدۇ ئېلىپلامنىڭكى نېمىگە؟ مۇداپقا كىرىشى. ئۇ ۋەجىدىن ئۇ ئېلىپلام قانداق قىلىش كېرەك؟ كىرسۇنمۇ، كىرمىسۇنمۇ دېگەندە، مۇسەننىپ دەيدۇ، ووصل ال بذا المضاف مغتفر إن وصلت بالثاني كالجعد الشعر. ئېلىپلامنى ئۇلاش ئاشۇ مۇزاپقا. ئۇ مۇغتەپەردۇر، يەنى مۇغتەپەر، مەغپىرەت بوپتۇ، قىلىۋېتىلسۇن، خەير بوپتۇ دېمەكچىدە ئەمدى. ئېلىپلامنىڭكى ئاش مۇزاپقا كېلىشى مەغپىرەت قىلىنغاندۇر، مۇغتەپەردۇر. مۇغتەپەر دېگەنلىكنىڭ ئۆزى يەنە بوپتۇ قىلىنغاندۇر. كىرسە مەيلى دېمەكچى. ئەگەر ئۇنىڭ ئۇ ئىداپەت مەھد بولغاندا، مەسىلەن، قانداق دېگەندە، هذا الغلام، هذا الغلام الرجل دېگەندەك. ئەمما ئۇنىڭدا بىر شەرت، ئاشۇ مۇداپنى لېغىمچۇ ئېلىپلام كىرگەن بولۇشى كېرەك. شۇ شەرت بىلەن. إن وصلت بالثاني دېگەن شۇ. ئەگەر ئۇلانسا، ئاي، ئەلىپ ۋە لامنىڭ ئىككىنچىسى ئۇلانسىكەن، مۇداپىلەيگە ئۇلانسا، ئاي، مۇداپىلەيگە ئەلىپلام ئۇلىنىش شەرتى بىلەن خەير بوپتۇ، ئۇ مۇداپقىمۇ ئېلىپلام كىرسە، ئۇنى مەغپىرەت قىلىۋاتايلى، بوپتۇ قىلىۋاتايلى دېمەكچى. الجعد الشعر دېگەندەك، ھېلىقى نېمە، ھېلىقى بۇدۇر چاچ، ھېلىقى ئاتتۇرۇلغان چاچ. بىز تاڭلا قىلدۇرۇلغان چاچ دەمدۇق، پاخپاق چاچ. كالجعد الشعر، تاڭلا قىلدۇرۇلغان چاچ دەپتۇق. ئەمما يەردە ئەششەرگە مۇداپىلىگە ئېلىپلام كىردى. مۇشۇ كىرگەنلىك سەۋەب بىلەن ئەلجا دېگەن مۇداپقىمۇ ئېلىپلام كىردى. بۇنداق كىرىپ قېلىشى بۇ خەير بوپتۇ. بۇنىڭدا ئىداپەت، ئىداپەت مەنىۋى بولسا، يەنى مەھد بولسا، مەيلى دەيدۇ. ئەگەر غەيرىي مەھد بولۇپ، ئىداپەت لەپزىي بولسا بولمايدىكەن چىقىپ بۇنىڭدىن. ئىداپەت لەپزىينى ئوقۇغانتۇق ھە، سۈپەت بولغان بولۇپ، ئۆزىنىڭ ئامىلنىڭ ئەمىلىنى قىلىدىغان ھال يا ئىستىقبال مەنىسى بىلەن بولغان بولسا، ئۇ تەخپىپتىن باشقىنى پايدا بەرمەيدىغان بولسا، ئىداپەت لەپزىي غەيرىي مەھز بولاتتى. ئەمما ئانىڭدا مەھزدا، ئىداپەت مەھز بولغاندا، مەسدەر ئىسىم جامىتتىن ئىبارەت. بۇنىڭ ئۆزىدە مەيلى ئىسىم جامىت بولدى-دە، بۇنىڭدا ئىداپەت. بۇنىڭدا مۇداپنىڭ ئېلىپلام كىرسە، مۇداپقا ئېلىپلامنىڭ كىرىشىنى خەير بوپتۇ قىلىۋاتايلى، مەغپىرەت قىلىنىپ كەتسۇن دەيدۇ. لېكىن بىر شەرت، إن وصلت بالثاني. ئەي، مۇداپنى يوغان ئىككىنچى ئىسىمغا ئېلىپلام ئۇلىنىپ كەلسە، مۇشۇ شەرت بىلەن دەيدۇ. خوش. ھە. شۇ ۋەجىدىن ئۇنىڭدا ئېلىپلامنى كىرىش بولمايدۇ ئەسلا، تەھسىل ھاسىل بولۇپ قالىدۇ دېگەنلىك جەھەتتىن يۇقىرىقى دېگەندەك. ئۇنىڭ مەغپىرەت قىلىنىش، بوپتۇ قىلىنىۋېتىلىشى، كەڭچىللىك قىلىنىش ئاشۇ. ئاشۇ توسقۇنلۇقنى جەھەتتە تەھسىل ھاسىل لازىم كېلىپ قالغاچقا. أو بالذي له أضيف الثاني كزيد الضارب رأس الجاني. ياكى ئۇ ئېلىپلامنىڭ ئۇلىنىپ كېلىشى مەغپىرەت قىلىنغاندۇر. أو بالذي. بالذي، بذا المضاف ئەتپى. ئاش ئېلىپلامنىڭ ئۇلىنىپ كېلىشى مەغپىرەت قىلىنغاندۇر. نېمىگە دېسە، بىر مۇداپىنى ئىلەيغىكى، ئۇ مۇداپىنى ئىلەي ئۈچۈنچۇ ئۇلاندى، قوشۇلدى. ئىككىنچى بىر ئىسىمنى، ئىككىنچى بىر ئىسىمنىچۇ ئۇنىڭغا ئىداپە قىلىنغان نەرسىگە، بىر مۇداپىنى ئىلەيغىكى ئىداپە قىلىندى. ئۇنىڭ ئۈچۈن ئۇ ئىككىنچىسىنىڭكى ئىداپە قىلىنغان بولسا، ئۇ ھېلىقى ئىككىنچى مۇداپىنى ئىلەيغا ئۇ ئېلىپلامنى، نېمە قىلساق، يەنە ئۇلىساق بولىدۇ، ئۇلاش مەغپىرەت قىلىندى بۇنىڭ دەيدۇ. مەسىلەن، زيد الضارب رأس الجاني دېگەن ئوخشاش. زەيد، ئۇرغۇچى بۇ زەيد جىنايەتچىنىڭ بېشىغا دېگەندەك. ئەمما بۇ يەردە ئەلجانى دەپ، نېمە، ئەددارىبۇ دەپ ئېلىپلام كىرىۋالدى بۇنىڭدا. بۇ يەردە ئېلىپلامنىڭ بۇ يەرگە كېلىشىنىڭ دۇرۇس بولۇشى، بۇمۇ ئېلىپلامنىڭ ۋەسلىسى مۇغتەپەردۇر. ئانداق بىر نەرسىگىكى، بىر نېمىگە، بىر مۇداپقىكى، ئۇ مۇداپ ئۈچۈندۇر، ئىداپە قىلىندى. ئىككىنچى ئىسىمنىكى رەئسىگە، بولغان ئىككىنچى ئىسىمكى رەئسىگە. يەنە بىر ئىسىمنى ئۇلانغان تەنە. ئەلجانىدىن ئىبارەت. مۇشۇنىڭغا ئۇلانغان بولسا، ئۇ ۋاقىتنىڭ ئەددارىبقا ئېلىپلام كىرسە بولىدۇ، مۇداپقا دەيدۇ. بولمىسا، ئەگەر ئەلجانىغا ئېلىپلام كىرمىسە، ئەددارىبقىچۇ ئېلىپلام كىرىش دۇرۇس ئەمەس. مەسىلەن، ئەددارىبۇ رەئسى جانىن دېگىلى بولمايدۇ دەيدۇ. ئەي، ئىككىنچى ئىسىم ئىزاپە قىلىنغان نەرسىگە. ئىزاپە قىلىنغان، ئاشۇنىڭغا ئىككىنچى ئىسىم ئىزاپە قىلىنغان نەرسىگە ئېلىپلام كىرىش سەۋەبى بىلەن، مۇداپقا ئېلىپلام كىرسە مەيلى، ئۇمۇ مۇغتەپەر بولىدۇ، بوپتۇ قىلىنىدۇ دېمەكچى دەيدۇ. خوش. ئەگەر بۇنىڭ بۇ مۇداپىنى ئىلەيغا ئېلىپلام كىرمىسىچۇ ۋە ئۇنىڭغا، مۇداپىنى ئىلەيغا ئېلىپلام كىرمىسە، ياكى ئېنىڭ ئىداپە قىلىنغان نەرسىنىڭ ئۆزىگە ئۇنىڭغا ئېلىپلام كىرمىسە، بۇ ۋاقىتتا بۇنىڭغا ئېلىپلام كىرمەيدۇ. مەسىلەن، ھازا ئەددارىبۇ رەجۇلۇن دېگىلى بولمايدۇ. ھازا دارىبۇ، ھازا دارىبۇ رەجۇلۇن دېگىلى بولمايدۇ. ۋەلا دېگىلى بولمايدۇ نېمە دەپ، ھازا دارىبۇ رەئسى جانىن دېگىلى بولمايدۇ. بۇنىڭدا ئىككىنچىسىگە ئېلىپلام ئۇلىنىش شەرتى بىلەن بولسا بولىدۇ. ئۇنىڭ بوپتۇ قىلىنىدۇ دەيدۇ، بوپتۇ قىلىنىدۇ دەيدۇ. خوش. وكونها في الوصف كاف إن وقع مثنى أو جمعا سبيله اتبع. ئەمدى، ئۇ ئەلىپ لامنىڭكى بولۇشى. وكونهما دېمىدى، مانا وكونها دەپ. ئۇ ئەلىپ لامنىڭ بولۇشى. چۈنكى ئەلىپ ۋە لام، گەرچە بۇ ئىككىسى ئىككى مەخرەجدىن چىققان بولسىمۇ، ئىككىسى بىر نەرسىنىڭ ھۆكمىدە. ئەلىپ ۋە لام بىر نېمىنىكى، پەقەتلا بىرلا ئاداتنىڭ ھۆكمىدە بۇ. شۇ ۋەجىدىن ئەو وكونها دېيىش شۇ. ئۇ ئەلىپ ۋە لامنىڭ، يەنى شۇ ئاداتنىڭ بولۇشى. ئەلىپ لامدىن ئىبارەت مۇشۇ تەرىپنىڭكى ئاداتلىرىنىڭ سۈپەتتە بولۇشى كۇپايە قىلغۇچىدۇر. ئەگەر چۈشسە، ئاي سۈپەت مۇسەننا بولۇپ چۈشسە ياكى تەسنىيە بولۇپ چۈشكەن بولسا، ئاي سۈپەتنىڭكى تەرىپىگىچۇ ئەگەشكەن دەيدۇ. ئەگەر چۈشسە، ئۇ سۈپەت مۇسەننا ياكى جەمئىي بولۇپ چۈشكەن بولسا، ئۇ مۇسەننانىڭ تەرىپى يولىغىچۇ ئەگەشكەنكى، مۇسەننا دېسەڭ قانداق ئۇنىڭكى، مەسىلەن، ئىزاپەت قىلىش جەريانىدا ئۇنىڭ نۇننى ئېلىۋېتىپ قىلغان بولساڭ، جەمئىيدىمۇ شۇنداق نۇننى ئېلىۋەتكەن دەيدۇ. يەنە دېمەكچى بۇنىڭدا ئەلىپ ۋە لامنىڭكى بۇ ئىداپىلانغان سۈپەتتىكى ئېلىپ لامنىڭ بولۇشى دەيدۇ. مەسىلەن، ھازانى دارىبا زەيدىن دەپتۇق. ئەددارىبا، ئەسلىسى دارىبانى. بۇ ئېلىپ لام كىردى مانا. ھازانى ئەددارىبانى زەيدىن دېگەنگە ئوخشاش. مەسىلەن، ئەددارىبان دېسەك، بۇ ئېلىپ ۋە لام بۇ سۈپەت كىردى. كى بۇ مۇداپ بولدى. ئەددارىبا مۇداپ، دارىبان مۇداپ. زەيد مۇداپ ئىلەيھ دېسەك، بۇ يەردە دارىبان نېمە بولدى؟ مۇداپ بولدى. مۇسەننا بولدى. ئەمما بۇنىڭ تەسنىيەنىڭكى تەرىپىگە ئەگەشكىن دەيدۇ. تەسنىيەنىڭ تەرىپىگە ئەگەشكىن. يەنى دېمەك، ئۇنىڭ ئۇ قانداق بولىدۇ دېگەندە، ئۇ تەسنىيەنىڭ تەرىپىگە ئەگەشكىن دەيدۇ. تەسنىيەنىڭ ئېرابى قانداق قىلغان بولساڭ، مەسىلەن، ئاشۇنىڭ ئۆزىمۇ تەسنىيەنىڭ نۇن ھەزىپ قىلىۋاتقان بولساڭ، بۇنىڭ جەمئىينىڭ ئۆزىدىمۇ بۇ نۇننى ئېلىۋاتقان، ھەزىپ قىلىۋاتقان دېمەكچى گەپتە. ئۇ ئەلىپلامنىڭ سۈپەتتە بولۇش، ئەگەر چۈشسە ئۇ ئەلىپلامنىڭ بولۇشى، سۈپەت بولۇشى كۇپايە قىلغۇچىدۇر. ئەگەر چۈشكەن بولسا، ئۇ ئەلىپ، ئۇ نېمە، ئۇ سۈپەت تەسنىيە بولۇپ چۈشكەن بولسا، جەمئىي بولۇپ چۈشكەن بولسا، ئەگەشكەن، ئۇ تەسنىيەنىڭ يولىغا ئەگەشكەن. ئەي، سۈپەتتە قانداق مۇئامىلە قىلغان بولساڭ، ئاشۇ نېمىگە، ئەلىپلامنىڭ كىرىشىگە. بۇ جەمئىينى ئۆزۈڭمۇ شۇنداق قىلغىن دەيدۇ، دېمەكچى دەيدۇ. دېمەكچى بۇنىڭدا نۇننى، ئىداپەتنىڭ سەۋەبى بىلەن نۇننى ھەزىپ قىلىۋاتقان جەمئىينىڭ ئۆزىدىكىمۇ دېمەكچى گەپنىڭ خۇلاسىسى. خوش. وربما أكسب ثان أولا تأنيثنا كان لحذف موهلا. بەزى ۋاقىتتا كەسىپ قىلدۇرۇپ قويىدۇ. ئەكسەبە مانا دەپتۇ. بەزى ۋاقىتتا ئۇنىڭغاچۇ بېرىدۇ. بىر خىل قولغا كەلتۈرۈپ قويىدۇ. ئىككىنچىسى، يەنى مۇداپۇن ئىلەي، ئەۋۋەلا، يەنى بىرىنچىسىنىڭكى مۇزاپقا بىر تەنىسلىكنى بېرىدۇ دېمەكچى. تەنىسلىكنى پەيدا قىلىپ قويىدۇ، قولغا كەلتۈرۈپ قويىدۇ. ئاشۇنى پەيدا قىلىپ قويىدۇ. بەزى ۋاقىت پەيدا قىلىپ قويىدۇ. ئەكسەبە دېگەنلىك، مەسىلەن، قولغا كەلتۈرۈپ قويىدۇ. ئىكتەسەبە بولسا قولغا كەلدى، قولغا كەلدى. ئەكسەبە قولغا كەلتۈردى، پەيدا قىلىپ قويدى. ئىككىنچىسى، ئەۋۋەلقىسىغا بىر مۇئەننەسلىكنى كەسىپ قىلدۇرۇپ قويىدۇ. ئەگەر إن كان لحذف مؤهلا. ئەگەرچۇ مۇئەھھەلا، مۇئەھھەلا. ئەگەر ھەزپىگە مۇتەئەھھىل، ئاشۇ ھەزپ قىلىۋاتسا ياراملىق بولغان بولسا، قايسى، ئەۋۋەلقىسى، بۇنى ئېلىۋەتسەكمۇ، ئۇنىڭ مەنانىڭكى پاساتلىقىغا، مەنانىڭكى خەلەللىكىگە، ئۇنىڭ سەلبىي بۇنداق تەسىرى بولمىغان شارائىت ئاستىدا، ئەگەر ھەزپ ئۈچۈن بىر ياراملىق مۇتەئەھھىل بولسا، ئۇ ۋاقىتتا قانداق قىلىدۇ دېگەندە، ئىككىنچى قىسىمكى مۇداپۇن ئىلەي، ئەۋۋەلقى قىسىمكى مۇداپقا بىر تەنىسلىكنى كەسىپ قىلدۇرۇپ قويىدۇ. ئېرىشتۈرۈپ قويىدۇ. مەسىلەن، قانداق دېسە، قۇتىئەت بەئزۇ ئەسابىئىھى دەپتۇق. قۇتىئەت بەئزۇ ئەسابىئىھى. بۇنىڭدا قۇتىئەت دەپ بۇ يەردە پېئىل قانداق قىلىندى؟ مۇئەننەس قىلىنىپ قويۇپ قالدى. نېمە ئۈچۈن بۇ بەئز دېگەن مۇزەككەر تۇرسا بولمىسا؟ قۇتىئەت بەئزۇ ئەسابىئىھى دېدۇق. بۇ يەردە ھەم بۇ بەئزنى، گەرچە بۇ بەئز مۇزەككەر بولغان بولسىمۇ، بۇنى مۇئەننەس قىلىشمۇ دۇرۇس، مۇئەننەس مەنىۋى دەپ. نېمە ئۈچۈن دېسىڭىز، ئەسابى دېگەن مۇئەننەسكە ئىداپە قىلىنغانلىقنى جەھەتتىن. ئەسابىنىڭ تەسىرى ئاشۇنىڭ تۈپەيلى بىلەن ئەسابى دېگەن ھەرقانداق جەم بولغان نەرسە مۇئەننەس بولدى يا. بۇ ئىسبەلەر، بارماقلار دېدۇق. قۇتىئەت بەئزۇ ئەسابىئىھى، ئۇنىڭ بارماقلىرىنىڭ بەزى كېسىلدى دېدۇق. دېسەك، بۇ بەئزۇ مۇزەككەرتى. ئەمما بۇنىڭغا ئىسنادىغا قارىغاندا، مۇسنەد قارىغاندا قۇتىئەت. بۇ مۇئەننەس قىلىنىپ قاپتۇ. نېمە ئۈچۈن دېگەندە، بۇ بەزىنىڭ تەنىسى دۇرۇس بولۇپ قالدى. سەۋەب، ئەي، ئەسابى دېگەن مۇئەننەس بولغان ئىسىمغا ئىزاپ قىلىنىپ قالغاچ، بۇ قانداق قىلدى دېگەندە، بۇ ئىككىنچى ئىسىمكى ئەسابى مۇئەننەس بولغان ئىسىم. بەئد بولغان نېمىگە؟ بۇ مۇزەككەرگىمۇچۇ؟ لەپزەن مۇزەككەر بولغان ئىسىمغا بۇ بىر تەنىسلىكنىڭ تەسىرىنى قولغا كەلتۈرۈپ قويدى، كەسىپ قىلدۇرۇپ قويدى. شۇ ۋەجىدىن مەيدە قۇتىئەت دەپ بۇنىڭ پېئلىنى مۇسنەتتى مۇئەننەس قىلىندى. نېمە ئۈچۈن دېگەندە، نېمە ئۈچۈن دېگەندە، إن كان لحذف مؤهلا. يەنى ئۇنىڭ ھەزپىگىچۇ ئەھلى بولغان بولسا، يەنى ئۇنى، ئۇنىڭدىنچۇ ئەسابى بىلەن بۇ بەزىدىن ھېلىقى ئىستىغنا بولۇش دۇرۇس بولغانلىقى جەھەتتىن، ئۇنىڭدىن بىھاجەت بولۇش دۇرۇس. مەسىلەن، دېيىلدىكى قۇتىئەتىل ئەسابى ياكى قۇتىئەت ئەسابى دېسە بولىدۇ، ئىسبەلىرى كېسىلىپتۇ دېسە، ئۇ بەزىن كەلتۈرمىسۇن بولىدۇ، مەقسەت پۈتتى دېمەكچى. بەزىن مۇستەغنى بولۇش دۇرۇس بولدى مانا. ئەگەر ئۇنىڭ ھەزپ ئۈچۈن، إن كان لحذف مؤهلا، ئاش ھەزپ قىلىش ئۈچۈن ياراملىق بولسا، نېمە؟ ئاش ئەۋۋەلقى ئىسىمكى بەئد. ئۇ ۋاقىتىمىزدا بۇ ئىككىنچىسى ئاشۇنداق بولسا، دېمەك، ئىككىنچىسى ئىسمى سانى ئىسمىل ئەۋۋالغىچۇ قانداق قىلىدۇ؟ بۇ يەردە تەنىسلىكنى تەسىر كۆرسىتىپ ياكى تەنىسلىكنى قولغا كەلتۈرۈپ قويىدۇ. تەنىسلىكنى بېرىپ قويىدۇ دەيدۇ. خوش. ولا يضاف اسم لما به اتحد معنى وأول موهما إذا ورد. ئىداپ قىلىنمايدۇ بىر ئىسىمنى. بىر نەرسە چۈنكى، بىر مۇداپىن ئىلەي چۈنكى، ئۇ ئىسىم، ئۇ مۇداپىن ئىلەيلەنچۇ مەنادا بىر بولۇپ قالغان. مەناداش ئىسىملارغا ئىزاپ قىلىنمايدۇ. مەسىلەن، بۇررۇ قۇمھىن دېيىلمەيدۇ. بۇر، ئۇمۇ بۇغداي. بۇررۇ قەمھىن. قەمھ، ئۇمۇ بۇغداي. بۇررۇ قەمھىن دېيىلمەيدۇ. مەسىلەن، ئەگەر ئاشۇنداق بولۇپ قېلىپ قالسا، ئۇنى قاچان ئاشۇنداق كېلىپ قېلىپ قالسا، ئۇنىچۇ تەئۋىل بېرىڭ دەيدۇ. ولا يضاف اسم، ولا يضاف اسم لما به اتحد معنى وأول موهما إذا ورد. ئاللا. ھە. مەسىلەن، قەمھۇ بۇررىن دېيىلمەيدۇ. ۋا دېيىلمەيدۇ، رەجۇلۇ قائىمىن دېيىلمەيدۇ. مەسىلەن، مۇداپ قانداق قىلىنىدۇ دېگەن، مۇداپ مۇداپۇن ئىلەيلەن تەخسىس قىلىنىدۇ. مۇداپ مۇداپۇن ئىلەينىڭكى سايىسىدا يا نېمە بولىدۇ؟ تەخسىسنى، تەخسىسكە ئېرىشىدۇ، تەخسىسنى قولغا كەلتۈرىدۇ ياكى تەرىپنى قولغا كەلتۈرىدۇ. مۇداپ. ئەسلەن ئۇنىڭدا بولمىسا ئۇنداق بىر نەرسە يوق. مۇداپ مۇداپۇن ئىلەينىڭ سەۋەبى بىلەن تەخسىس ياكى تەرىپلىكنى قولغا كەلتۈرىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇنىڭ باشقىسىدىن قانداق قىلىش كېرەك؟ مۇداپ مۇداپۇن ئىلەيلەن تەخسىس قىلىنىدۇ يا ئۇنىڭ تەرىپ قىلىنىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇنىڭ باشقىسى لازىمكەن زادى. ئۇ مۇداپ ئۆزلۈكىدىن يا تەخسىس يا تەرىپكە ئېرىشەلمىگەندىن كېيىن، مۇداپۇن ئىلەيدىن ئىبارەت بىر يۆلەنچۈك بىر كۈچ بولۇشتىن ئىبارەت بۇ بولۇش لازىمكەن، ئەنە بىر كۈچنىڭكى. ئۇ ۋاقىتچۇ، مەسىلەن، بىر نەرسە ئۆز ئۆزىنى تەخسىس قىلالمايدۇ. ياكى بىر نەرسىنى ئۆز ئۆزىلەنچۇ تەرىپ ھەم قىلىنمايدۇ. مەسىلەن، مەنادا بىر بولغان، مەناداش بولغان بىر ئىسىمنى يەنە بىر ئىسىم ئۈچۈن ئىزاپە قىلغىلى بولمايدۇ. مەسىلەن، مۇتارادىپەين دېدۇقما؟ مۇتارادىپەين دېگەن، مەسىلەن، مەناداش سۆزلەر ئوخشاش. قەمھۇ بۇررىن. مەسىلەن، لەيسۇ ئەسەدىن ياكى، مەسىلەن، غەزەنپەرۇ پەدەۋكەسىن دېگەندەك، مەسىلەن. دېسەك، بۇنىڭدىچۇ مەناداش ئىسىملار. بۇنى بىر-بىرسىگىچۇ ئىداپ قىلىپ، بۇنىڭدىن ئىزاپ قىلغان پايدىسى بولمايدۇ. ۋەلا تەرىپ، ۋەلا تەنكىرنىڭ پايدا بەرمەيدۇ بۇ. ياكى بۇ، مەسىلەن، مەنادا مۇشۇنداق مەناداش بوپتۇ، مۇتارادىپەين ئوخشاش. ياكى مەۋسۇپ سۈپەت. مەۋسۇپ سۈپەتتىمۇ رەجۇلۇن قائىمۇن دېگىنىمىز مەۋسۇپ سۈپەتتى. بۇنى رەجۇلۇ قائىمىن دېگىلى بولمايدۇ. ئەگەر مۇشۇنداق بولۇپ قالسىچۇ دېسە، بۇ ۋاقىتتا بۇنى تەئۋىل بېرىڭ دەيدۇ بۇنى. مەسىلەن، يەنە ئۇنىڭدىن باشقا نېمە دەيمىز؟ سەئىدۇ كۇرزىن دەپ قويۇپتۇ. سەئىدۇ كۇرزىن. بۇ ئىككىلىسى بىر مەناداش بىر ئىسىمكەن-دە بۇ. سەئىدلەرمۇ، كۇرزلەرمۇ، بۇ ئىككىسى بىر نەرسە ئىكەن بۇ. بۇنىڭ ئەۋۋەلقىسىنىڭكى، مەسىلەن، سەئىدنى قانداق نېمە قىلىۋېرىمىز دېسە، سەئىد بىلەن ئەۋۋەلقى ئىسىم بىلەن مۇسەمما مەقسەت قىلىنىدۇ، ئىككىنچىسى بىلەن ئىسىم مەقسەت قىلىنىدۇ. كۇرز ئىسىملىك ئاتالغان سەئىد دېمەكچى دەيدۇ بۇنىڭدا. مۇشۇنىڭغا تەئۋىل بېرىڭ دەيدۇ ئۇ چاغدا. يەنى جائەنى مۇسەمما كۇرزىن دېگەندەك. سەئىد ئىسىملىك، نېمە، ئۆزرەن، كۇرز ئىسىملىك سەئىد دەپ ئاتالغان ئادەم كەلدى دەيدۇ. سەئىد مۇسەمما، كۇرز ئىسىم. بۇنىڭ تەئۋىل بېرىلىدۇ دەيدۇ. گەرچە ئىككىسى ماھىيەتتە بىر بولغان بولسىمۇ. مۇشۇنداق ئەگەر كېلىپ قالغان بولسىچۇ، بۇنى قانداق قىلىڭ؟ بىر تەئۋىل بېرىۋېتىڭ دەيدۇ. خوش. نە كەلدۇق؟ ولا يضاف اسم لما به اتحد معنى وأول موهما إذا ورد. ھە، ما تۈگەپتۇ. وبعض الأسماء يضاف أبدا وبعض ذا قد يأتي لفظا مفردا دەيدۇ. ھەم بەزى ئىسىملەر ھەمىشە ئىزاپ قىلىنىدۇ. ئىزاپ قىلىش ۋاجىپ، ئۇنى قەتئىي دېمەكچى-دە، ئەمدى ئىزاپسىز كەلمەيدۇ زادى. بەزى ئىسىملار يۇضاپۇ ئەبەدا دېگەندە قەتئىي ئىزاپ قىلىش ۋاجىپ. ھەمىشە ئىزاپ قىلىنىدۇ. مۇپرەت پەقەت ئىشلىتىلمەيدۇ دېمەكچى. ئىزاپەتسىز كەلمەيدۇ. مەسىلەن، ئىند دېدۇق. ئىند. ئىندى. ئىندەنا. ئىندەھۇم. ئىندەكە. مەسىلەن، دېگەندەك. لەدا. لەدەييە. لەدەكە. لەدەيكە. مەسىلەن. نېمىلا بولسۇن، بۇ مۇشۇنداق ئىزاپەتسىز، نېمە، كەلمەيدۇ. ئىزاپەت بىلەن كېلىدۇ بۇلار. سىۋا، قۇسارا، شەي، ھۇمادا دېگەندەك بىر نەرسىلەر باركەن-دە، بىر نەچچە خىل ئىسىملار. بۇ ئىسىملار پەقەت زادى ئىزاپەت بىلەنلا كېلىدۇ، ئەمما ئىزاپەتسىز كەلمەيدۇ. ھەمىشە ئىزاپ قىلىنىدۇ، ئىزاپەت قىلىش ۋاجىپ دېگەندەكلا. ئەبەدا دېگەندەك. وبعض ذا قد يأتي لفظا مفردا. ھەم ئاشنىڭ بەزىسى، بەزىچۇ لەۋز مۇپرەت بولۇپ، بەزى كېلىپمۇ قېلىپ قالىدۇ. دېمەكچى، ئەمدى بۇ ئىزاپەت لازىم بولغان ئىسىمنىڭ قاتارىدىن بۇ، بەزىسى ئىزاپەتنى لەپزەن ۋە مەنەن ئىزاپەتنى لازىم قىلىنىدۇ دەيدۇ. ئىزاپەت لەپزەن ۋە مەنەن ئىزاپەت قەتئىي لازىم. مۇشۇنىڭغا ئوخشاش. ئىندى، لەدا، سىۋا، قۇسارا، قۇسارا شەي، ھۇمادا دېگەندەك. ھۇمادا دېگەن ئۇنىڭ غايىسى دېگەن، غايەتا دېگەندەك گەپكەن. بۇ لەپزەن ۋە مەنەنچۇ، بۇنىڭدا ئىزاپەت بىلەن ئىزاپە قىلىش لازىم، ۋاجىپ بولىدىغانلار مانا. ئىككىنچىسى ئەمدى مەنەن ئىزاپەت قىلىش لازىم. ئەمما لەپزەنچۇ ئىزاپەت قىلمايمۇ كېلىپ قېلىپ قالىدۇ. وبعض ذا قد يأتي لفظا مفردا دېگەن ئاشۇ. ئاشنىڭ بەزىسى، قاشنىڭ بەزىسى، ئاش ھەمىشە ئىزاپ قىلىش لازىم بولغان ئىسىمنىڭ بەزىسى بەزىدە كېلىپ قېلىپ قالىدۇ، مۇپرەت بولۇپ، ئىزاپەت قىلمايمۇ، لەپزەن بولۇپ. ئەمما مەنەن يەنە مۇپرەت دېمەكچى شۇنىڭدا. لەپزەن مۇپرەت، ئەمما مەنەنچۇ، يەنى ئىداپەت بار. دېمەك، ئىداپەتتىن قۇتۇلالمايدۇ. بۇ خىل ئىسىملار دەيدۇ. بەزىسى قەتئىي ئىزاپ قىلىنىدۇ، يۇقىرىقى سانالغان ئىسىمدەك، ئىندى، لەدا، سىۋا، قۇسارا شەي، ھۇمادا دېگەندەك. ۋە ئۇنىڭ ئاشۇ ئىسىمنىڭ يەنە ئىزاپەت قىلىش قەتئىي لازىم بولغان ئىسىمنىڭ بەزىسى لەپزەن مۇپرەت بولۇپ قېلىپ قالىدۇ. لەپزەن مۇپرەت دېگەنلىكنىڭ ئۆزى، مەنەن نېمە؟ بۇ يەنە ئىداپەت بار دېمەكچى دەيدۇ. مەسىلەن، كۇل، بەئد دېدۇق. مەسىلەن، ئۇنىڭ ئۆزى گەرچە بۇ نېمە بولغان بولسىمۇ، لەپزەن مۇپرەت بولغان بولسىمۇ، بۇ مەنەنچۇ، بۇ ئىداپەت بار. مەسىلەن، يەئتىنى ئەل كۇل دەپتۇ. يەئتىنى كۇللۇن دەپتۇ. ماڭا ھەممىسى كەلدى دېگەنلىكىنى، يەئتىنى كۇللۇ ۋاھىدىن مىنھۇم دېگەندەك. يەنى ئىداپەت بولدى مۇشۇ مەنەن. مەسىلەن، ئىشتەرەيتۇ ئەل بەئد دېگەن ئۆزى، مەن سېتىۋالدىم، مەن بەزىسى ئىشتەرەيتۇ بەئدە، ئىشتەرەيتۇ بەئدەھۇم، مەسىلەن. تەقدىر مانا مۇشۇنداق، تەقدىرى، يەنى مەنەن ئىزاپەت بار. گەرچە بۇ لەپزەن مۇپرەت بولۇپ كەلگەن بولسىمۇ، بۇ مەنەنچۇ، بۇ يەنىلا ئىداپەت. بۇ مۇنداق ئىزاپەت بولۇش لازىم بولغانلارنىڭ قاتارىدىن مۇشۇ كۇل ۋە بەئد، ئەي، مەسىلەن. ئەييۇن دېگىنى، أي واحد منهم، لننزعن من كل شيعة أيهم أشد على الرحمن عتيا. ئەمما بۇ ھۇم بار. مەسىلەن، ئەي ئىزاپەتسىز كېلىپ قالغان بولسا، أيهم ياكى أينا دېگەندەك، بۇنىڭ ئىداپەت مۇقەددەر، مۇداپۇن ئىلەيھ، مەنەن بار دېمەكچى دەيدۇ. بۈگۈنكى دەرسىمىز ئىنشائاللا، ئاللا ئەززە ۋە جەللەنىڭ تەۋپىق ۋە ياردىمى بىلەن مۇشۇ يەردە توختايمىز. ئالدىمىزغا ئەتە ئىنشائاللا دەرسىمىزنىڭ داۋامىنى مۇشۇ كەيگە ئۇلاپ داۋاملاشتۇرۇپ كېتىمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.